إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد، وعجل فرج محمد. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، تو ہے میرا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شک۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ نندر دا ویلے ہے تے صلوات پڑھݨے بڑا ثواب۔ سید الثقلين، يا شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات۔ صلوات کھڑی پڑھو تے ٻیٹھی سارے اچے ہو۔ اضرب بالسيفين قطعين، بالرمحين ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين، ووالد السبطين الحسن والحسين۔ نعرۂ حیدری۔ بانی مجلس میرے عزیز، تہاکوں حکم ݙتے کہ سرکار وفا دے مسائل سݨو، پر میں اعلان سݨے سٹیج سیکرٹری توں کہ آخر تے سرکار دا علم برآمد ہووے۔ میری ذاکری قانون مطابق اے خیانت ہے، کیونکہ آخر پڑھݨا ہے نا۔ ٹھیک ہے نا؟ میں بے اصولا ذاکر نہیں۔ جو مخصوص تاریخ ہوئے تو وہ مضمون پڑھ کے بندے روا لے۔ اگر میرا ٹائم آخری ہوندا تاں میں پڑھدا۔ او جس بندے پڑھݨے، اوہی پڑھے۔ میں ہی سݨا ݙیندا۔ ہور کوئی واقعات تھوڑن۔ علی اکبر حسین دا منگا ہویا پتر ہے۔ علی اکبر حضرت امام حسین دا منگیا ہویا پتر ہے۔ مؤرخین لکھدن، نانے اور ماں دی جدائی چ حسین اتنا روندا ہا جو حسین دیاں ہنجواں دا پرندے پیندے ہن۔ چھاں تے روندا ہا، دھپ تے روندا ہا، دنے روندا ہا، رات کوں روندا ہا، گھر روندا ہا، مسجد اچ روندا ہا، مصلے تے روندا ہا، دربار اچ روندا ہا، بازار اچ روندا ہا، نانے دی مزار تے روندا ہا۔ ہک ݙیہاڑ نانے دی مزار تے روندا ٻیٹھے، نبی ثقلین دی قبر ہل ڳئی۔ قبر اچ آواز ہے، حسین، اتنا نہ روݨا کر، تیݙے رووݨ دی تکلیف تیݙی ماں کوں جنت اچ ہوندی ہے، میکوں تکلیف ہوندی ہے۔ سچ پچھدا ہیں تاں تیݙے رووݨ دا اوکوں احساس ہوندے جیڑھا کہیں دے غم اچ غمی کدے نس کیتی، کہیں دی خوشی اچ کدے خوشی نس کیتی۔ ڄاݨدے ہو نا، او کیڑھی ذات ہے؟ خالق۔ کݙاں کسے دی غم اچ غم ہویس، کسے دی خوشی اچ خوش ہوئے؟ پر حسین، جݙاں توں روندیں، اللہ دی ذات دی بے قرار ہوندی ہے۔ رووݨ کم کر۔ نانا، ہک شرط تے میرا رووݨ کم ہو سڳدا ہے۔ اللہ کول منوا ݙے، تیری شکل آلا پتر جدے، ماں دی شکل آلی دھی جدے۔ بڑی تیری شکل آلا پتر، ماں دی شکل آلی دھی۔ جیڑھا لوگاں کوں ہک دی جا ست لے کے ݙے سڳدے، کیا اللہ دے دربار وچ اوندی اپݨی حسرت یا خواہش خالی مڑ سڳدی ہے؟ جی، حسین دیاں انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں۔ سن 42 ہجری، 10 شعبان، زہرا دی حویلی، حسین دا گھر، جناب لیلیٰ دی جھولی۔ حسین کوں اللہ او پتر ݙتا جیڑھا ساڳی نانا محمد ہے۔ مورخین لکھدن، نانے تے ماں دے غم وچ رو رو کے حسین اتنا روندا ہئی جو پورا شہر انتظار اچ ہئی، کݙاں حسین ہی خوش ہوسی، حسین دے چہرے تے کدے مسکراہٹ ہوسی۔ اگر حسین خوش ہوئے تو اس دن ہوئے جیڑھی ݙیہاڑ علی اکبر دی آمد ہوئی۔ ایݙا خوش ہئی، کہیں فقیر اکبر دی مبارک ݙتی، حسین امیر بݨا کے ٹورے۔ کہیں غلام مبارک ݙتی، غلامی توں آزاد کیتا۔ کہیں کنیز مبارک ݙتی، کنیزی توں آزاد کیتا۔ کہیں گناہگار مبارک ݙتی، حسین رسید جنت ݙتی۔ جیڑھے چپ ٻیٹھے، تہاکوں شک ہے؟ نہیں ݙے سڳدا۔ جنت تاں انہاں دے ملنگ ݙے سڳدے۔ اے تاں مالک ہے، مالک دی ڳالھ کردا پیاں، منشی تے منیجر ہی ونڈ سڳدے ہن۔ سمجھ آندی پئی ہے؟ اس دے بعد تاریخ دے لحاظ نال شبیر دیاں نے 12 بھیݨاں، 12، ایں سائیڈ سمیت۔ آئے میری گواہ ہے نا، جیڑھی ڳالھ میں کردا پیاں، پتہ نہیں میں کیویں پئے پڑھدے ہوسن، میں تے ایکوں حاضر ناظر سمجھ کے پیا پڑھدا۔ اوہی گواہ ہے تے میں ہی تاریخ پڑھ کے گواہ ہاں، جیڑھا کجھ میں پڑھے۔ یا بزرگاں توں سݨے۔ 12 بھیݨاں، تساں سݨی ہوئین تن، تن او ہن جیڑھیاں دین دی تکمیل واسطے شام ڳئین۔ کربلا چ حسین دیاں چھ بھیݨاں ہن۔ تن شام غریباں دی رات حسین حسین کریندیاں مر ڳئیاں۔ تہاݙے دل دا روݨ۔ جیویں واقعات نوں میں بیان نہیں کر سڳدا، تہاݙے دل نرم ہوندے، اتنا ہی سمجھو چا جو ترائے بھیݨاں حسین حسین کریندیاں شام غریباں دی رات مر ڳئین، تن شام ڳئین۔ جیڑھی ݙیہاڑ علی اکبر دی ولادت ہوئی، اس دن ہن 12 بھیݨاں۔ اے میریاں دھیاں گواہی ݙیسن، بھراواں دی خوشی دی بھیݨاں کوں انتظار ہوندی ہے، امید ہوندی ہے بھرا وس پوسن، کجھ نہ کجھ دان کریسن۔ اکبر دی خوشی تے حسین دیاں 12 بھیݨاں، 11 سیݨیں رل کے عالیہ سیݨ کول آئیاں۔ بھرا تیریاں مندے، اوئے میݙے ݙیکھا ݙاڑھی والا، بھرا تیریاں مندے، بھرا کوں سݙوا، اساں ہی انتظار اچ ہاسے، اساں ہی منتظر ہاسے جو کݙاں بھرا کوں ہسدے ہی ویکھسوں۔ بھرا کوں ضمانت ݙے، اساں منگدیاں کجھ نئیں، صرف اتنا ویکھݨا چاہندیاں جو اڄ خوش کتنے۔ سیݨ دی ذری دی قسم ہے کہ تہاݙے سامݨے آئے، میکوں دو بندے پکڑ ڳئے، میری نگاہ کمزور ہے، مگر جلے منبر تے نوکری شروع کردا نا، کوئی بدمعاش ہوئے، میری اکھ ٹھیک تھی ویندی۔ سیݨ دی ذری دی قسم تے بدمعاشی نہیں کرݨی اتھاں، اے شام نہیں۔ عالیہ سیݨ زنجبار دی شہزادی کوں حکم ݙتا، اماں، تیکوں ماں سمجھدے، ونڄ پتر کوں بلا، اوکوں آکھ بھیݨاں انتظار اچ ہن۔ جناب فضہ کھڑی ہے دروازے دے اندروں، آواز ݙتی، میرا سردار حسین۔ حسین جواباً فرمائے، جی اماں۔ فضہ آہدی، میں دائی ہاں، توں امام ہے، تیݙی ماں بتول ہے۔ امام دی ماں غیر معصومہ بݨ نہیں سڳدی۔ خطا کار عورت دا پتر امام نہیں بݨ سڳدا۔ میرے کول خطا ہووݨ دا امکان ہے۔ حسین آہدے، اماں، شک اچ نہ پو، جیندے کول خطا ہوئی ہوئے یا ہووݨ دا امکان ہوئے، امام اوکوں بھل کے ماں نہیں آکھدا۔ توں حقیقتاً میری ماں ہے، حکم کیتا کر۔ کیا حکم ہے؟ فضہ آہدی، میری کوئی خواہش نہیں، تیریاں شریف بھیݨاں میکوں بھیجے، میں قاصدہ بݨ کے آئی ہاں۔ بھیݨاں انتظار پیاں کردیاں نی، حویلی چا۔ حسین فرمایا، اماں، دو کرسیاں اس کمرے چ رکھ، جتھاں اساں بھیݨ تے بھرا اڳے نویکلے ٻہندے رہندے۔ ہر بندے کوں اے ڳل دی سمجھ نہیں آوݨی، نہیں تے جیڑھے بچے پڑھے لکھے ٻیٹھے ہو، ڳلاں تاں واضح ٻیٹھا کردا۔ میری کوئی راز پردے والی ڳل تے ہے نہیں، ہݨ ݙسا نہیں جو حسین دیاں 12 بھیݨاں۔ ہاں، تو حق بݨدا نا، حسین حکم ݙیندا، 13 کرسیاں رکھ، ہک تے میں ٻہساں، 12 کرسیاں تے میریاں بھیݨاں ٻہسن۔ حسین ہی ڄاݨدا ہا، بھیݨاں ہی ڄاݨدیاں ہن، بھرا ہی ڄاݨدے ہن، سوائے امام حسن علیہ السلام دے۔ تے بھیݨاں چوں ہک بھیݨ ہئی جیڑھی حسین دے برابر کرسی تے ٻہندی ہئی۔ ٻیا کوئی بھرا ہی جرات نہ کردا جو حسین دے برابر کرسی تے ٻہوے ہا۔ او کیڑھی بھیݨ ہے؟ مشیر خاص، جیندے نال ہر ویلے مشورے کرنا۔ فضہ آکھیا، اماں سامݨے کرسیاں رکھیاں، حسین آ کے اپݨی نشست تے ٻیٹھا۔ 11 بھیݨیں وارو وار آندیاں رہیاں، اکبر دی مبارک ݙیندیاں رہیاں۔ کہیں بھیݨ کوں حسین منہ نال منگݨ نہ ݙتا۔ بھیݨاں جو کجھ دل اچ خواہش رکھ کے ٹریاں ہن جو اکبر دی خوشی اچ بھرا کول اے منگسوں، حسین دگنی عطا کیتی۔ بھیݨاں دل دیاں گہرائیاں نال دعائیں کریندیاں مڑدیاں رہیاں۔ ہر آݨ تے جاݨ آلی بھیݨ کول پچھدا رہے، تساں تاں آئیاں ہو، میݙی بھیݨ کوں کتنی دیر ہے؟ تھک ڳئے ہو؟ میری ذاکری تھکاوݨ آلی ہے۔ بھاویں میں کھڑ کے نہ پڑھ سڳدا، ذاکری میݙی نہیں تھکی۔ میری ذاکری تھکاوݨ آلی ہے، تھکݨ آلی نہیں۔ ہر بھیݨ جواب ݙتا ہے، تیار ہئی، اللہ ڄاݨے کیڑھی انتظار اچ۔ 11ویں بھیݨ مڑی، جناب فضہ اطلاع ݙتی، حسین، جیڑھی بھیݨ دی اتنی دیر انتظار کیتی ہئی، او آ ڳئی ہے۔ ذاکری نہیں، میکوں حسین دی ذری دی قسم ہے، تاریخ ہے۔ حسین اس بھیݨ دا ایویں استقبال کردا ہا جیویں ایندا نانا ایندی ماں دا کردا ہا۔ سمجھݨا تاں انہیں جنہاں کوں پتہ ہے جو نبی دھی دا کیویں استقبال کردا ہا۔ ہاں بھائی، سوچݨ والے میرے عزیز، میرے دوست، کیا سن بلوغت تے آئی تاں نبی استقبال کردا؟ زہری شباب آیا تاں نہیں، ہک ݙینہہ دی ہئی۔ نبی اندر آوݨ لڳے، جبرائیل رستے چ ملے۔ یا حضور، میݙے سلام قبول، تے بھیڄݨ والے دا سلام ہی قبول، تے پیغام اے ہے، اللہ پیا آہدے، اے نہ سمجھیں ہک ݙینہہ دی ہے تے دھی ہے، اے وجہ خلقت کائنات ہے۔ ایکوں پیدا نہ کرݨا ہوندا، میں تیکوں پیدا نہ کردا۔ جدوں دائیاں لے کے سامݨے آون، کھڑا ہو ونڄے، اتنے تئیں کھڑا رہے جتنے تئیں دھی سامݨے ہووے۔ اور زندگی دا معمول بݨا گھن، جݙاں دھی سامݨے آوے، توں کھڑا ہو ڳیا کر۔ توں جݙاں ٻاہروں آویں، دروازے تے کھڑ کے پچھا کر، اجازت ہے میں اندر لنگھ آواں؟ ہݨ سمجھ آ ڳئی کہ نہیں آئی؟ جیویں ایندا نانا ایندی ماں دا استقبال کردا، حسین ہی بھیݨ دا ایویں استقبال کردا۔ بھیݨ جو آوے، حسین کھڑا ہو ونڄے ہا۔ جتنے بھیݨ نہ ٻاہوے ہا، حسین نہ ٻہندا۔ پہلے بھیݨ کوں کرسی تے ٻہائس، پھر آپ ٻیٹھے۔ ویکھو میݙے پاسے، پھر آپ ٻیٹھے۔ تے پہلے پہلے حسین ڳل شروع کیتی، ہیں بھیݨ، ٻہوں دیر انتظار کرائیے، ٻہوں دیر میریاں اکھاں تیݙا راہ ویکھے۔ میری سیݨ آہدی ہے، انتظار کرائی نم، انتظار کیتی ہم۔ سمجھ نہیں آندی میری زبان دی؟ انتظار کیتی ہم۔ حسین آہدے، کیڑھی شے دی؟ میری سیݨ آہدی، حسین، توں امام ہے ڄاݨدیں، زمانہ ہی ڄاݨدے، جدوں میں تیرے سامݨے آ ٻاہواں، توں میرے چہرے تے دید چیندا نہیں۔ اڄ بھیݨاں دی خوشی آئی بھیوالی۔ میں نم چاہندی جو میں پہلے جا کے ٻاہواں، حسین دی نگاہ ہووے میݙے چہرے تے، کوئی بھیݨ در توں آ کے ٹھڈا ساہ بھر کے مڑ نہ ڄائے۔ ویکھدی رہی ہاں، 11 دعائیں کر کے مڑ ڳئین۔ سمجھ ہݨ میݙی واری ہے، میں آ ڳئی ہاں۔ میں منگݨا تاں کچھ نہیں، سوہݨے پتر دی مبارک ہووی، مگر مبارکی دے معاوضے میں منگݨا کچھ نہیں۔ اگر منگݨے تاں ایہو کچھ منگݨے، جتنی دیر میں ٻیٹھی ہاں، توں میݙو ویکھ، میں تیݙو ویکھاں۔ ٻہوں دیر حسین بھیݨ دو ݙٹھا، بھیݨ حسین دو ݙٹھا۔ کافی دیر دے بعد سیݨ عرض کیتی، حسین اجازت۔ حسین فرمایا، جلدی نہ کر، اتنی دیر تاں ٻہہ جتنی دیر میریاں اکھاں تیرا راہ ݙٹھے۔ میری سیݨ آہدی ہے، چند لمحے ازمینے، محبت ازمینے، میری خواہش پچھدیں، اے لمحے نہ رہون، ایہو دن قیامت تک ہک دن بݨ ونڄے۔ میں سامݨے ٻیٹھی رہاں، میں ݙیہدی رہاں، نہ میں تھکدی ہاں، نہ میں رڄدی ہاں۔ نندر والے بندے یا جیڑھے معرفت توں کمزور ہن، مردے ہن، انہاں دا تاں میں ٹھیکیدار نہ۔ اڳلیاں ڳلاں آپ چا وزن کیتا کرو نا۔ جیڑھی بھیݨ بھرا دے منہ دی ایݙی عاشق ہووے، اوندا ایہو حق بݨدے، ٹردے لے لاش کوں ہتھ ہی نہ لائے۔ میں تھکدی رڄدی نہیں تے جاندی ایں واسطے ہاں، متاں کہیں خواہش مند دی خواہش رہ ڳئی ہووے، قسمت نال جو اٹھیں، قسمت نال جو تیکوں اللہ وسائے، متاں کہیں دی خواہش رہ ڳئی ہووے، پھر آ جاساں۔ حسین آہدے جانی تاں اڄ ایویں نہ جا، بھیݨاں کول پچھ لے، کہیں بھیݨ کوں میں منہ نال منگݨ نی ݙتا، خواہش توں دگنا عطا کیتے۔ تیرے متعلق میری دلی خواہش ہے جو اڄ میری خوشی میری بھیݨ کجھ منہ نال منگے، میں ݙیواں۔ قیامت تک کائنات یاد رکھے جو بھیݨ منگیا کیویں، بھرا ݙتا کیویں۔ قدرداناں دا میں ضامن ہاں، کھڑے ہو یا ٻیٹھے ہو، جیڑھے جاڳدے ہو، جیڑھے قدردان ہو، میری سیݨ آہدی ہے، ویکھ میرا چہرہ، میݙا تے منگݨ جوڑ ہے۔ حسین، میکوں منگدے شرم آندی ہے۔ ہر کہیں دا میں ذمہ وار نہ، معرفت آلاں دے ذمہ وار ہاں۔ ایمان نال ݙسو، جیکوں حسین جیہے بھرا کول منگدے شرم آندی ہئی، او حسین دے قاتل کول چادر کیویں منگی؟ حسین سمجھے بھیݨ منگدی نہیں، کلام دا پہلو بدلݨے۔ فرمیندے نا، بھرا بݨ کے نہیں، حسین بݨ کے نہیں، زمانے دا امام بݨ کے حکم ݙینا، اڄ منگ، میں ݙیواں۔ جݙوں حسین امامت دی دھمکی ݙتی، بھرا ݙو ݙیکھ کے آہدی، حکماً منگویندیں تاں منگدی اونویں ہاں جیویں خالق خلیل توں قربانی منگی ہے۔ اے بھئی سنی شیعو، تہاکوں پتہ جتنے کھڑے ہو ٻیٹھے ہو، کیا منگی؟ پیاری شے۔ میری سیݨ آہدی ہے، منگدی نہیں، منگوایا حکماً نی۔ اڄ اکبر دی خوشی بھیݨ کوں او چیز ݙے جیڑھی اڄ پیاری ہئی۔ حسین علم امامت نال ساری کائنات کوں ویکھ کے اوں چیز دو ویکھا جیڑھی اڄ پیاری ہئی۔ او کتھ ہئی؟ جناب لیلیٰ دی جھولی۔ میں کائنات قربان کراں لیلیٰ دی وفا توں تے معرفت توں۔ حسین منگیا نہیں، چھڑا ویکھے، ہتھاں تے رکھ کے آہدی ہے، ویکھ نہیں، سوچ نہیں، خالی ولی ماء دی دھی۔ خالی ولی ماء دی دھی ہے۔ خالی نہ ولائیں، میݙی نبھ ویسی۔ حسین آہدے، لیلیٰ خاموش۔ بھیݨ دو ویکھ کے فرمیندن، بھیݨ، جیڑھی چیز تیں راز نال منگی ہے، او چیز ہی میں علم امامت نال لبھ لئی ہے۔ بھائیوال نال مشورے کر لئے۔ میری جو خواہش ہے، منگ منہ نال۔ سیݨ آہدی ہے، منہ نال منگݨے تاں ایہو ݙے جیڑھا اڄ اللہ ݙتے۔ حسین آہدے، ݙے لیلیٰ۔ سیݨ آہدی ہے، حالے نہ لویں، میں ویندی ہاں کمرے دے ٻاہر۔ ماء رڄ کے ݙٹھے، توں ہی ݙیکھ۔ وت ہم مشورہ تھیو، ہک ٻئے نال صلاح کرو، سوچ کے ݙیو، میکوں ݙیسو تاں میݙا ہوسی، میݙی دل ہوسی تاں منہ ویکھݨ ݙیساں، میݙا دل ہوسی تاں پتر سݙݨ ݙیساں۔ کیندے واسطے آکھاں جیڑھے چپ کر ڳئے ہو، جیڑھے سچیندے ٻیٹھے ہو، اے ڳالھ میری سیݨ کیندے واسطے کیتی ہے؟ بھرا واسطے نہیں، بھرڄائی دی ازمائش واسطے۔ میں اڳے ہی عرض کیتا ہے، جناب لیلیٰ دی وفا توں کائنات قربان کراں، ہتھاں تے چا کے آہدی ہے، نہ اڄ میݙے نہ کل میݙا ہوسی، آکھسیں تاں ݙیکھساں، اجازت نہ ہوسی ساری زندگی نہ ݙیکھساں، نہ پتر سݙیساں، متاں تیݙے طفیلوں زندگی دراز ہووس۔ ایہو جئے سوہݨے پتر میں جیہاں بدنصیباں ماواں کوں کوئی پچدن؟ تیݙا پتر جو ہوسی، کئی ݙیہاڑے زندگی ودھ ویسے۔ حوصلہ بھائی، حوصلہ، اے تمہید ہے۔ حسین چا کے بھیݨ دے ہتھاں تے رکھا۔ سیݨ اکبر کوں غور نال ݙٹھا، ساڳی نانا نظر آیا۔ اکبر ݙو ویہدی ہے، وت بھرڄائی ݙو ویہدی ہے۔ اکبر ݙو ویہدی ہے، وت بھرڄائی ݙو ویہدی ہے۔ حسین آہدے، گھن ونڄ۔ ہک قدم چیندی ہے، رک کے تن دفعہ پچھاں ویکھدی ہے۔ کیوں ویکھدی ہے؟ جو میری بھرڄائی حوصلہ ہار ڳئی، ازمائش ہی ہو ڳئی، واپس کر ݙیساں۔ عالیہ سیݨ دا قدم چوکھٹ توں ٻاہر ہے، کائنات دے وݙے صابر حسین دا ٹھڈا ساہ نکلے، پچھاں مڑ آئی ہے، آہدی ازماوݨ ہا، ازما لے، آپ منگوائی، ہݨ ݙے کے ٹھڈے ساہ۔ حسین آہدے، تیݙی عزت دی قسم ہے، ݙیوݨ واسطے ٹھڈا ساہ نم بھرا، میں امام ہاں، میکوں اڳلا منظر سامݨے آ ڳئے۔ ٹھڈا ساہ بھریم جو بھیݨاں کوں ݙتیاں شئیں بھرا مڑیندے نئیں، اڄ ݙے تاں ٻیٹھاں، منگساں کیویں؟ سئیݨ آہدی ہے، توں ہک منگیں، میں ترائے ݙیساں۔ چھڑا اکبر نہ ݙیساں، تیݙے اکبر نال اپݨی نسل مکا چھوڑیساں۔ صاحب بحار الانوار علامہ محمد باقر مجلسی علیہ الرحمہ لکھدن اپݨی کتب وچ، او فرمیندن، علی دی دھی اکبر کوں 18 سال پتراں وانگ نہیں، دھیاں وانگ پالے۔ اے جیڑھے پردے تے غیرت توں واقف ہن، میری ڳل او سمجھیسن، یا میریاں دھیاں جیڑھیاں غیرت مند خاندان دیاں ٻیٹھیاں، اے سمجھیسن۔ پتر ہوئے نا، سال دا ہوئے، اوندیاں بھیݨاں ہوئن تاں اپݨے دوپٹے لہا کے پل۔ ماواں مصنوعی ہتھیار گھن کے ہتھ اچ ݙیندیاں۔ ہݨ ویکھدے نہیں، کلاشن کوف ہی پلاسٹک دیاں بݨ ڳئیاں تے ماواں ݙیندیاں۔ کس واسطے؟ بہادر بݨے، پتر ہے، میدان دا بہادر ہوئے۔ تے پردہ دار گھر دی، سید جیڑھے ٻیٹھے ہو، سیداں دی گھر دی دھی ہوئے نا، میں خود سید ہاں، میرا تجربہ ہے۔ انہاں کوں سیاݨیاں ماواں سال دیاں ہوئن تاں دوپٹے دے نقاب سکھیندیاں، پردہ سکھیندیاں۔ اڄاں سمجھ نہیں آئی؟ میری سئیݨ پتراں آنگ نہیں، ہتھیار نہیں وکھائے، نقاب پوائے۔ اکبر ہو ڳیا 13 سال دا، 13 سال چڑھدی جوانی، 13 سال چڑھدی جوانی۔ ٻچے ٻیٹھے نا 13 سال والے، اے مس پھٹݨ لڳ ویندی ہے، چڑھدی جوانی ہوندی ہے۔ میری سئیݨ دا لقب ہے 99 القاب وچوں عالمہ غیر معلمہ۔ اے ہر عورت نہیں ہوندی، کائنات وچ دو، ہک ماں تے ہک دھی۔ جیڑھے ڄاݨدے او ڄاݨدے، تے جیڑھے نہیں ڄاݨدے یا منڈے ٻیٹھن ٻچے، اے نہیں ڄاݨدے، میں وضاحت کر ݙینداں جو عالمہ غیر معلمہ کون ہوندی ہے۔ عالمہ غیر معلمہ او ہوندی ہے جیڑھی کہیں دنیاوی سکول دی پڑھی ہوئی نہ ہوئے، استاد یا استانی نہ پڑھائے جیکوں، جیڑھی اسے یونیورسٹی چوں پڑھ کے آوے جتھوں نبی تے امام پڑھ کے آن۔ اپݨے آپ وچ میری سئیݨ سوچے، میݙے کول امانت جئیں ݙتی ہے، اوں معاہدہ گھدے جو میں کݙاں منگساں، میں وعدہ کیتے ہک نہیں ترائے ݙیساں۔ ݙسیا اوئیں نہیں، پچھیا میں ہی نہیں جو حویلی چ منگسی یا کہیں میدان اچ منگسی۔ او چا منگے کہیں میدان اچ، اس امید تے جو علی دا پوترا ہے، جنگ چنڳی لڑسی، تے میں ایکوں پلیندی پئی آں دھیاں وانگ۔ ایں ہتھیار ویکھے نہیں۔ اس وقت دے جرنیل کوں ٻلھایا۔ تہاݙے تے تاں نندر آندی پئی ہوسی، میں تاں مردے جگا ݙینا ہونداں جݙاں ذکر آل محمد تعریف پڑھنا۔ ہک واری تاں مردے ہی ٻولدن۔ کون ہے اس ویلے دا جرنیل؟ شاباش۔ اسلام دا تیسرا جرنیل۔ پہلا جرنیل جعفر طیار، دوسرا جرنیل علی المرتضیٰ، تیسرا جرنیل حسین دا کربلا دی زمین دا چپ جرنیل۔ جرنیل کوں ٻلھایا تے فرمایا، عباس ویر، اس ویلے دا توں جرنیل ہیں، اڳے 24 شاگرد ہن تیرے کول خاندان دے ہاشمی، اے میری امانت لے لے۔ میݙے ݙیکھ پتر، اوئے میݙے ݙیکھ، اے میری امانت لے لے، ہیوی امانت، میرے کول ہی امانت، تیرے کول ہی امانت، میں امانت لئی ہے، کݙاں میں واپس ہی کرݨی ہے، تیکوں امانت پئی ݙیندی ہاں، ایکوں جنگ ہی سکھا۔ ایکوں بہادر ہی بݨا، ایندے وجود تے داغ ہی نہ لڳے۔ بھائی میݙے ݙیکھ، پاڳل تاں نہیں توں؟ ایندے وجود تے داغ ہی نہ لڳے۔ تے ایکوں سکھلائی، تربیت، ٹریننگ انج ݙے، جدوں اے میدان اچ لڑے، لوگ اے نہ سمجھن جو اکبر پیا لڑدے، لوگ اے سمجھن جو عباس پیا لڑدے۔ 3 سال عباس اکبر کوں جنگ لڑݨ دی ٹریننگ ݙتی۔ 3 سال۔ اکبر ہو ڳیا 16 سال۔ جیلے عباس کوں یقین محکم ہویا نا جو کسے توں بہادر کم نہیں، اکبر دا ہتھ، میں سٹیج چھوڑ ݙیندا ہوناں تے اتھوں ہتھ پیندا ہوناں۔ اکبر دا ہتھ سائݨ دی جھولی چ، اپݨے ݙوہیں ہتھ سائݨ دے قدماں تے۔ میری سائݨ، نوکر دا سلام، امانت سنبھالو، داغ ہی نہیں۔ بہادر ہی ٻہوں بݨ چکے۔ اللہ کہیں میدان وچ تہاکوں اکبر دی جنگ وکھائی، تساں تاں فرمایا عباس نظر آوے، انشاءاللہ علی نظر آسی۔ میری سائݨ آہدی ہے، تیرے آکھے تے یقین ہے، جو کجھ توں آکھ رہے سچ آکھ رہے، مگر ویر، میں تے ڄاݨدی ہاں، میری حویلی دے نال ملحقہ تے ہے او کوٹ، جتھاں توں اپݨے شاگرداں کوں جنگ دی ٹریننگ ݙیندے۔ دور تے ہے نہیں، اتھاں چیونٹی نہیں جا سڳدی، اتنے میکوں پتہ ہے۔ میں لکھدی ہاں درخواست، توں وقت دے امام میرے ویر حسین توں لے آ اجازت نامہ۔ توں 25 شاگرد لے چل، میں ساریاں بیبیاں کوں لے چلدی ہاں۔ اتھے سارے ہاشمیاں دیاں تلواریں دی جنگ کر کے وکھا، اے اجڑیے ویکھ گھنن، متاں کہیں میدان اچ انہاں کوئی جنگ ویکھݨی پووے۔ سائݨ درخواست لکھی، حسین اجازت نامہ ݙتا۔ عباس 25 شاگرداں کوں نال لا کے اس کوٹ اچ آ کے ترتیب نال کرسیاں رکھائیاں، سنٹر اچ عالیہ سائݨ دا تخت سجایا، انتظام مکمل کر کے سائݨ کوں اطلاع ݙتی، سائݨ انتظام مکمل ہن، لے آؤ مستورات کوں۔ میری سائݨ بھیݨاں، بھرڄائیاں، بھتیجیاں، بھانجیاں، دائیاں کوں نال لا کے جلوس دی شکل اچ اس کوٹ اچ داخل ہوئی۔ عباس 25 ہاشمیاں دی یونٹ کوں نال لا کے اپݨی سائݨ دا استقبال کرایا۔ سائݨ کوں تخت تے ٻلہایا، باقی بیبیاں کوں کرسیاں تے ٻہایا۔ سائݨ توں اجازت لے کے دو دو ہاشمیاں دے ہتھ اچ تلواراں ݙے کے جنگ شروع کرائی۔ جیڑھی جوڑی ہک ٻئے نال رد و بدل کردی ہے، علی دی دھی اتنا خوش ہوندی ہے، مستورات ݙو ویکھ کے آہدی ہے، ویکھو، ویکھو، جیڑھے گھر دے 25 جوان ہکو جئے بہادر ہوون تے جرنیل عباس ہووے، انہاں کوں کوئی چادر نہ چمٹے۔ ہاں، شالا بخش، ہاں، سوہݨی دعا میرا بھائی، میرے چٹی ݙاڑھی والے بھائی، سوہݨی دعا منگی ہے، اللہ کرے بخت سلامت نہ۔ 24 ہاشمی لڑ چکے، اکبر بچ ڳیا۔ سائݨ ویکھ لئی ہے میرے شاگرداں دی جنگ۔ سائݨ آہدی بڑی مطمئن ہوئی ہاں، بڑی خوش ہوئی ہاں، بڑی دعا کیتی ہوں، پر جیندی جنگ ویکھݨ آئی ہاں، اوندی تاں نوی وکھائی۔ قدماں تے ݙیکھ کے آہدی ہے، تیری عزت، تیری طہارت، تیرے پردے داری دی قسم ہے، انہاں 24 اچ ایں جیہاں کوئی ہووے تاں لڑاواں۔ اس ویلے اکبر دا وار تے حملہ روک سڳدے تاں یا میں تے ایندا ݙاݙا علی۔ میݙے ݙیکھ میرا ٻچڑا۔ اکبر ٻہوں سوہݨا، توں پتہ نہیں کیڑھے خیال اچ۔ توں کئی شے نہیں۔ توں تاں گھر والا کوئی چنڳا نہ لڳدا ہوسی۔ علی اکبر ایݙا سوہݨا ہا جو اکبر دے جھڑݨ نال اللہ کوئی تکلیف تھئی۔ کتھاں ٻیٹھے توں؟ علی اکبر او حسینہ جیکوں ملک الموت رنے۔ چھڑی بھیݨ رنی، چھڑا پیو رنے، چھڑیاں پھپھیاں رنیاں۔ میں کیا ٻیٹھا پڑھداں توں تیݙا خیال کدے؟ میری سائݨ آہدی ہے وت آپس وچ چاچا بھتیجا رد و بدل چا کرو، میری خواہش پوری چا کرو۔ عباس نیزہ پکڑے، اکبر دے ہتھ وچ نیزہ ݙتے۔ عباس حملہ کریندے، اکبر نیزے دی چونچ تے رکیندے۔ اکبر حملہ کریندے، عباس نیزے دی چونچ تے رکیندے۔ ایݙی جلد بازی نال چاچے بھتیجے ہک ٻئے تے حملے کیتے۔ میری سائݨ تخت تے ٻہہ ناہی سڳدی، اٹھی کھڑدی ہئی۔ بیبیاں دو ݙیکھ کے آہدی ہے، پہچان کر ݙیو، استاد کیڑھا ہے، شاگرد کیڑھا ہے، عباس کیڑھا ہے، اکبر کیڑھا ہے؟ استاد کیڑھے ہیں، شاگرد کیڑھے ہیں؟ حکم ݙتا، رک جاؤ، رکھ ݙیو نیزے۔ چاچے بھتیجے نیزے زمین تے رکھن، ݙوہیں دست بستن۔ حکم۔ میری سائݨ آہدی، انج پئے لڑدے ہو، پتہ ہی نہیں لڳدا، فرق ہی نہیں نظردا۔ عباس آہدے، کوئی فرق ہووے تاں نظرے۔ جیڑھا کجھ میکوں بابے علی ݙسا، میں اکبر کوں ݙس چھوڑے۔ معمولی فرق ہے۔ سائݨ آہدی، کیاں؟ عباس آہدے، ایویں جیویں میرے تے بابے علی اچ فرق ہے، بابے میں پتر ہاں، استاد ہے، میں شاگرد ہاں۔ ایویں میں استاد ہاں، اکبر شاگرد ہے۔ میری سائݨ آہدی، فرق آلی جنگ کرو۔ سائݨ، اجازت؟ کروں؟ کرو۔ عباس آہدے، کر اکبر حملہ۔ اکبر حملہ کیتے، عباس روکے، سلام کر کے آہدے، تیری عزت دی قسم ہے، میں ہم روکم۔ یا ایندا ݙاݙا علی ہوندا روک سڳدا۔ کائنات وچ اکبر دا حملہ ٻیا کوئی نہ روک سڳدا۔ ہݨ جیڑھا میں حملہ کرݨے نا، اوکوں ایندا ݙاݙا علی روک سڳدے، اکبر ہی نہیں روک سڳدا۔ میری سائݨ آہدی، کر کے وکھا۔ عباس حملہ کیتے۔ او جوانو، عباس دے نیزے دی چونچ اکبر دے سینے کول اتنے فاصلے تے ہئی، جیکوں حویلی ٹرݨ دی ݙا نہیں آندی۔ جلد بازی نال چھلانگ ماریس، تخت توں لتھی ہے، ایݙی جلدی آئی ہے۔ عباس دے نیزے دی چونچ تے ہتھ، اکبر دی چھاتی تے ہتھ رکھ کے عباس دو ویکھ کے آہدے، سنڄاݨ کے مار دشمن نوی، میں وݙا اوکھا پالے۔ دشمن نوی، میں وݙا اوکھا پالے۔ میݙے کول ہک شریف دی امانت ہے، میں تیکوں پہلے ݙینہہ ݙسا ہا، بے داغ لیم، بے داغ واپس کرساں۔ میری زندگی داء پیا لیندیں۔ میکوں عباس دی بھیݨ رقیہ دی مزار دی قسم ہے۔ عباس عمامہ سر توں لہائے، سائݨ دے قدماں تے رکھ کے 3 گھنٹے روندا ہی رہے تے تسلیاں ہی ݙیندا رہے۔ میری سائݨ، تساں بھیݨ بھراواں دے بعد تہاݙے نوکر عباس کوں کائنات اچ کئی شے پیاری ہے تاں اکبر تے سکینہ۔ اکبر تے سکینہ۔ میں کوئی نیزہ تے نہ پیا مریندا، میں تاں فرق دا احساس پیا ݙیویندا ہاں۔ بھاویں جیݙیاں یقین دہانیاں عباس کرائیاں، صاحب کتاب لکھدے، ترائے راتاں ترائے دن سوائے واجب عبادت دے علی دی دھی اکبر کوں مسجد نہیں جاݨ ݙتا۔ اوکوں نماز اتھائیں پڑھیندی ہئی، آپ اتھائیں پڑھدی ہئی۔ نماز توں فارغ ہو کے اکبر کوں مسند تے سما کے جیویں کعبے دا طواف کریندے، ایویں طواف کریندی ہئی تے سینے تے منہ رکھ کے آہدی ہئی، صدق ونڄی او پالݨ آلی ماء۔ چاچے دا نیزہ پیا لڳدا ہاوی، ہݨ تاں رات ڈھل ڳئی ہے۔ ہݨ تاں تہاݙیاں نندراں اکھڑ ڳئین، کوئی بد نصیب ہے جیڑھا نندروسی۔ ایمان نال میکوں ݙسو، تہاݙی سائݨ دا دربار ہے، جݙاں بھنی ہوئی برچھی ݙٹھی ہوسس۔ بس ہکو ہے۔ ہݨ ویکھ لیا وے، جتھاں سخت لفظ آکھ کے شہادتاں پڑھ کے تہاݙے اڄ دے دور دے ذاکر تہاکوں رویندن۔ میں سوہݨی جئی خبر سݨا کے نہیں روا گھدا۔ سخت ہی نہیں۔ ہیں؟ سیاہ پٹی ٻنھیا، کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ 18 سال بد نظراں توں بچیندی رہی۔ ناویں دا ݙینہہ اکبر دا 18واں سال پورا ہوئے۔ ناویں دا ݙینہہ لہہ ڳئے، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی۔ کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی ہے۔ تہاݙا تے میݙا مرشد حسین ݙاہویں دی رات دا آخری پہر ہئی، خیماں دا خفیہ چکر لاوݨ۔ قسمت بھیݨ دے خیماں نالوں گزارس۔ زہرا دی دھی قرآن ہی ٻیٹھی پڑھدی ہے۔ جݙاں قرآن دی منزل مکدی، آہدی ہے، میݙا اللہ، میݙا اکبر کوئی نیزے دے نال ہے۔ او میں تاں برقعے اچ پلیندی رہی ہاں۔ حوصلہ میری ماں۔ او سݨ کے رووݨ والیاں میریاں دھیاں، حوصلے نال سݨو تے اوں ماں دا حوصلہ ݙیکھو جئیں سینے سوراخ ݙٹھا ہوسی۔ حسین خیمے دے اندر آئے۔ سیدہ دے اماں ڄائی، کیڑھا ݙکھا ویݨ ودی کرینی؟ حسین آہدی، حسین نماز شب پڑھی ایم، تہجد، قرآن دی منزل کر کے۔ نندر تاں آندی ناہی، نہ ارادہ ہا نندر دا۔ مصلے تے سر رکھائم، اکھاں نوٹیم، نندر نہ آیم، تیݙی قسم ہے۔ میݙے پاسے نال تیݙی زخمی پاسے آلی ماں دا ویݨ ہے۔ میکوں آہدی اکھیں نہ نوٹ، ہݨ ݙینہہ چڑھ ونڄݨے، اکبر دی جوانی کوں لٹ پئے ویسی آ۔ او تیݙا اکبر میݙے نال لہہ ونڄݨے۔ حوصلہ، حوصلہ نیاز حسین۔ تہاݙے علاقے جیڑھا کجھ بے ادبی نال تہاکوں رویندن، میں تہاکوں ادب نال روینداں۔ سیدہ آہدی اماں دی ڄائی، ماں تیکوں اے نہیں ݙسا، تیݙا باغ اڄڑ ونڄݨا ہے۔ توں تاں بچسیں، سیدہ آہدے ٻڈھڑے مالی دا باغ اڄڑ ونڄے، او کݙاں نہیں جیندے۔ کتنی دیر دا مہمان ہے؟ سیدہ آہدے فجر آلی نماز تک رڄ کے ݙیکھ۔ بی بی آہدی ٹائم تھوڑا گھنے، میکوں اجازت ݙے، میں منت کراں، رات ودھ ونڄے۔ سیدہ آہدے کوئی چارہ لڳدے چلا۔ ماء دی چادر ڳل اچ پا کے رات دی منت کھڑی کریندی ہے۔ ݙاہویں رات، او محرم دی شالا دھمدی موت۔ او ݙاہویں رات، او محرم دی شالا دھمدی موت نہ دھمے، ݙکھ درد بھرا دے ݙیکھݨ کیتے، شالا کوئی ہمشیر نہ ڄمے۔ سائݨ زینب دیاں او کوکاں سݨ خیمے کائی وستور نہ سمے۔ سمجھ آئے میرے بچے؟ جے تن دی پیاری، او پڄ پڄ واری، ٻیٹھی ڳل کوئی بھرا نہ۔ آہدی نانے دا بوسہ ای، اے ماء زہرا دا بوسہ ای، بابے دا بوسہ ای، حسن بھرا دا بوسہ ای، پیشانی چم کے آہدی بھیݨ دا بوسہ ای، کرم ریت تے سجدہ ݙیوݨا ای۔ با آخری وے۔ اے معرفت والے لوکاں دے لکھے ہوئے بند ہن۔ اے بند ایویں نہیں بھئی رووݨ واسطے، ایندے چ راز ہے۔ حسین دی بھیݨ جو دعا منگی ودھ رات، ودھی کہ نہ ودھی؟ اوندی بھیݨ گواہ ہے، اتنی ودھی جیویں معراج دی رات ہئی۔ اگر میری سچی ڳالھ ہے تو اوندی بھیݨ دا ویݨ ہی ضرور آسی۔ ہݨ جیڑھے مصائب سمجھݨ والے ٻیٹھے، اتنی بݨی جیویں کتنی ہئی معراج دی رات؟ ٻولو، گنگے تے نہ ہو۔ شاباش، 18 سال۔ تے اے پہر ہی بݨ ڳیا آخری ویݨ جوان۔ بھاویں 18 سالاں دی بݨ ڳئی رات دھم پئی۔ سیدہ دے دھم پئی رات۔ سیدہ دے بھیݨ دھم پئی رات۔ سائݨ آہدی دھم تھک ڳئے ہو تاں ساہ کڈھو۔ جوان تہاݙے نال ہی رلین۔ اے تہاݙے حصے دا ویݨ ہئی جو حسین دی ہکل آئی، ہݨ جواناں دے حصے دا ویݨ۔ میݙے پتر، تہاݙے مرشد دا جواب ہتھ ٻنھ کے آہدے، تیݙیاں بھیݨاں کوں سݨاواں، میݙی سݨن والی مدینے رہ ڳئی۔ جیڑھی آہدی ہئی توں نہ رو، میں لہہ ویندی آں۔ حوصلہ، حوصلہ بھائی، مارݨ کار نہیں، رواوݨ کار ہے۔ حوصلہ۔ تیݙیاں بھیݨاں سݨن، میݙی بھیݨ نہ سݨے۔ حسین آہدے، میݙا سوہݨا، توں میݙیاں بھیݨاں کوں سݨا، میں وعدہ کرینداں اڄ تیݙی بھیݨ مدینے سݨسی۔ اکبر آہدے، او تاں سݨے، میں بھیݨ دا ویݨ نہ سݨاں۔ سید آہدے، ٻڈھڑے پیو دا وعدہ ای، تیکوں ویݨ ہی سݨوینداں، جیڑھے رنگ اچ تیݙی بھیݨ ہے تیکوں وکھینداں۔ میݙے جوان پتر جتنے ٻیٹھے ہو، میں تہاݙی محبت دا امتحان لینداں۔ جݙاں حسین آکھے تیکوں بھیݨ دا ویݨ سݨوینداں، ٹٻے دی ڳیل نال ٻہہ کے اکبر وضو کیتا ہے۔ ایہو امتحان ہے۔ تھک ڳئے ہو؟ کیتا وضو؟ کوئی نہ، کوئی نہ۔ دریا پیا وہندے پر وضو تے پابندی آئی۔ پاک مٹی نال تیمم کیتا ہے۔ کربلا دا جنگل ہے، ایہو ویلے ٹٻے دی چوٹی ہے۔ اکبر آکھے، اللہ اکبر۔ اکبر آکھے، اللہ اکبر۔ حوصلے نال سݨو۔ کربلا اکبر آکھے، اللہ اکبر۔ جیویں مدینے 6 مہیناں دی مٹی تے ستی پئی ہئی، اٹھ ٻیٹھی ہے، ݙاݙی دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، آیا کھڑے، او میݙا ویر میکوں لبھݨ آئے۔ ایک بات کھلی ایسی جو الجھن میں آ گئی۔ ایک بات کھلی ایسی جو الجھن میں آ گئی۔ پردرد تھی کہانی جو لفظوں پہ چھا